صلوات دا پڑھنا عظیم عبادت ہے۔ کافی سارا مجمع ہے، بلند صلوات پڑھو۔ اللہ۔ دیکھو، ایسی صلوات پڑھو کہ جنت واجب ہو جائے۔ اللہم صل علی محمد۔ نعرۂ تکبیر۔ خالق کائنات دا نام بلند ہے، بلند نعرہ مارو، نعرۂ تکبیر۔ اللہ اکبر، نعرۂ رسالت۔ یا رسول اللہ، نعرۂ رسالت، نعرۂ حیدری، یا علی علیہ السلام۔ ݙوہیں ہتھ بلند کر کے یک زباں ہو کے کل ایمان، نعرۂ حیدری، صلوات بر محمد و اہل بیت محمد۔ التماس دعا۔ رب تعالیٰ ظلمت ݙاڈھی ہے بس اتنا کرم کمائی رہویں۔ غم بھیݨ بھرا دے اجڑݨ دا۔ سݙ لیکھ نصیب وچ پئی رہویں۔ اکبر دے زخم دا واسطہ ہئی، جیندی لاش دے انا توݨی غریب دریائے کتھاں لتھا ہے، میݙی دید مک ڳئی۔ نوکر بابا سید دا جواب ݙیویں ہا، جیڑھے ویلے دا لتھا ہے، میکوں نظر کجھ نی آندا۔ بھلا، بھلا۔ اوندے نقش قدم تے قوم دا توں ہر شخص جوان ٹرئی رہویں۔ جتنے عزادار روندے پئے ہو، آئے تاں سارے ہی رووݨ ہو، عزاداراں دی نگری ہے، اوندا واسطہ ݙیندا پیاں، جیندے چولے محمد دی دھی اپݨے زخمی ہتھ نال سیندی رہی ہے، مینوں بازو جھڑنا اوکھا ہے تے عباس دے جھڑݨ دا واسطہ ہئی۔ جیندے لاہوݨ توں بعد ہر پردہ دار دا ہکو ویݨ آندا، غازی لہہ ڳئے، ہݨ اساں شام ونڄݨے۔ بھلا، بھلا۔ نوکر بابا سیدہ عالیہ راضی رہوݨے، ساݙے پردیاں تے محشر توݨی اوندے علم دا پہرا لئی رہویں۔ آخری دعا، جیندا واسطہ اللہ خالی نہیں ولیندا۔ حسین بادشاہ دا ذاکر ہاں، ہتھ جوڑ کے ہر عزادار دی منت کرینداں۔ ایں دعا تے رووݨ نہ آوے، اتنی ہائے کر چھوڑیں، پردے چئی راضی ہو کے ونڄے، تیکوں واسطے سیݨ دے پاسے دا، جیڑھی آہدی اے یا علی او، میݙے جنازے نہ آوے نا، جنہاں میکوں دھیاں دے سامݨے مارے۔ بی بی آہدی اے میݙیاں دھیاں دے، یا زہرا، بھلاونے، بھلاونے بابا، اے دعا جݙاں تئیں تک پہنچے، طالب دا وارث بھیڄ ݙیویں۔ وت قائم نہ ڈھیر ٻلہائی رہویں۔ اللہم صل علی محمد و آل محمد۔ جئیں فوج دا لہے جرنیل ونڄے، تھی ویندیاں ختم لڑائیاں، او لہہ ڳیا ہے جیندے۔ سیدہ عالیہ راضی رہوݨے۔ ماں حسین دی ہر عزادار تے راضی ہو کے ونڄے۔ میرے بعد حسین بادشاہ دے عزتاں والے مداح منبر تے موجود ہن۔ پہلا لفظ ہی مصائب دا آہدا پیاں، منگی کر دعا، شالا کہیں دے ماݨ نہ مکن۔ بندہ امیر ہے جینوں باب الحوائج دی غربت تے رووݨ نہیں آندا۔ میں کہ منگی کر دعا، شالا کہیں دے ماݨ نہ مکن، ہاشمیاں دے ماݨ دا ناں ہی عباس۔ بھلا ہووے، بھلا ہووے، سیدہ عالیہ راضی رہوݨے۔ بزرگ آہدن دعا منگو، شالا جنگل اچ کہیں دے ماݨ نہ مکن۔ بھلا ہووے، دھیاں دے پردے سلامت ہوون۔ نو دفعہ آئی اے حسین دی دھی چاچے دے خیمے تے ہتھ جوڑ کے ہکو سوال کیتے، چاچا، اڄ تریجھا ݙینہہ ہے، میݙے اصغر کوں 30 کھا ݙیوے۔ بھلا ہووے، کر تیاری، رل کے مکاݨ ݙیندے ہیں۔ اڄ تریجھا ݙینہہ ہے، میݙے اصغر کوں 30 کھا ڳئی ہے۔ رڄ رنئی فضل دا بابا، اللہ ڄاݨے بندہ کیڑھا جیڑھا آہدے مجلس اچ آناں تے مینوں رووݨ نہیں آندا۔ دھی دے ڳل اچ ٻئی پا کے آہدے، اکبر ٹرے وسیلے ڈھیر ہن، قاسم ٹرے وسیلے ڈھیر ہن، میݙا وسیلہ کوئی نہیں۔ نوکر ہاں بابا۔ دھی ہتھ جوڑ کے آہدی ہے، چاچا، پاݨی دا وعدہ توں کر، اجازت میں گھن ݙیندی ہاں۔ منبر دی قسم ہے، دھی دا سر چم کے آہدے، اجازت گھن ݙے، وعدہ کرینداں، پاݨی آیا تاں خیمے آساں، نہیں تاں میݙی لاش ہی خیمے۔ بھلا ہووے، بھلا ہووے بابا، شالا اپݨے کہیں غم وچ نہ رہو۔ نوکر ہاں بابا، اجازت تساں گھن ݙیو، وعدہ کرینداں، پاݨی آیا تاں خیمے آساں، نہیں تاں میݙی لاش ہی خیمے نہ آسی۔ دھی اجازت گھن کے تیار کیتا۔ منبر دی قسم ہے، ماتمی نال ڳل ہے، انہاں جملاں تے مجلساں مکدیاں ݙٹھین۔ دل اچ فضل دا بابا سچیندا کھڑے، ہݨ میدان ویساں، ونڄ کے اوندے کول پچھساں جیں میݙے اکبر کوں برچھی ماری ہے۔ بندہ امیر ہے جیندی اڄاں ہائے نہیں نکلی، ونڄ کے اوندے کول پچھساں جیں میݙے قاسم دی لاش تے گھوڑے بھڄائن۔ حسین آہدے، عباس کیا کھڑا سچیندیں؟ اوں بندے دے جگرے توں حیران ہاں جیڑھا ایں سطر تے ہائے نہ کر سڳا۔ کیا کھڑا سچیندیں؟ ونڄ کے میدان اچ لڑساں۔ اکبر دا بابا آہدے، منع نہ کریندا، جتنا دل آکھی ونڄ لڑ، لیکن ہک ڳل دا خیال رکھیں، اڄ جتنا توں لڑسیں، شام اچ بدلے علی دیاں دھیاں ݙیسن۔ تلوار زمین تے سٹ کے آہدے، او ہتھ کٹیج نہ پوون جنہاں دے بدلے زینب۔ بھلا ہووے، بھلا ہووے بابا، نوکر ہاں بابا۔ چھوڑ ݙتن سارے جملے، دریا دے کنارے تے آئے۔ عباس مشک بھری ہے۔ ہک حرامی وار کیتا ہے، سڄا بازو قلم ہوئے۔ مشک دے تسمے کھٻے منڈھ اچ پاتن۔ ٻئے حرامی وار کیتا ہے، کھٻا بازو قلم ہوئے، مشک دے تسمے منہ اچ پاتن۔ ہک حرامی تیر مارے، جیڑھا مشک اچ لڳا ہے، پاݨی نہیں، عباس دی 32 سال دی محنت لڑھی ہے۔ ایݙوں پاݨی لڑھے، غازی آہدے، گھوڑا پروازاں بند کر، میݙی آس مک ڳئی ہے۔ بھلا ہووے، بھلا ہووے بابا، نوکر ہاں، ہتھ نہ جوڑو۔ پروازاں بند کر، میݙی آس مک ڳئی ہے۔ ہک حرامی لوہے دا گرز مارے، عباس توں زین چھٹی ہے۔ پہلا ویݨ کرݨ لڳاں، ہتھ جوڑ کے ہر عزادار دی منت ہئی۔ اتنی ہائے ضرور کریں نال، اللہ تیرا گواہ بݨ ونڄے۔ عمر ابن سعد اپݨا شاہی خیمہ چھوڑے۔ کہیں شہید دے لاہوݨ تے ٻاہر نہیں آیا۔ بزرگ ذاکر آہدے ہوندے ہن، اوں ویلے ٻاہر آئے جݙاں سپاہی آ کے ݙسے، ہݨ عباس لہہ ڳیا ہے۔ بھلا ہووے، شاہی خیمہ چھوڑے۔ بھلا ہووے بابا، بھلا ہووے، دھیاں علی دیاں راضی رہوݨے۔ اوں ویلے ٻاہر آئے جݙاں سپاہی آ کے ݙسے، ہݨ عباس لہہ ڳیا۔ اچے جئیں ٹٻے تے آ چڑھائے، 9 لکھ دو ݙیکھ کے آہدے، شامیو، جئیں جئیں علی توں کوئی بدلہ گھنݨا ہووے، ہݨ غازی لہہ ڳئے۔ کہیں تیر چائے، کہیں تلوار چائی ہے، کہیں گرز سنبھالے۔ منبر دی قسم ہے، بھرا بھراواں دی کمر دا زور ہوندن۔ اکبر لتھے، حسین نہیں آکھا میں غریب غریب ہاں۔ قاسم لتھا ہے، حسین نہیں آکھا میں غریب ہاں۔ عباس دی لاش توں ٹردا ویندا ہے، ݙوہیں ہتھ کمر تے رکھ کے آہدا ہے، الآن کسرت ظہری، لوگو میری کمر ترٹ ڳئی۔ بھلا ہووے، بھلا ہووے بابا نوکر ہاں، لوگو میری کمر ترٹ ڳئی ہے۔ جیڑھے ہتھ اللہ ماتم واسطے بݨائے نو سر تے ضرور آسن۔ حسین دی کوشش ہے جتنا جلدی ہو سکے میں عباس دی لاش تے پہنچاں، تاکہ عباس دی لاش کجھ ظلماں توں بچ ونڄے۔ بار بار کوئی شے حسین دے قدماں تے آ لڳدی ہے۔ پتر دل دی ضمانت کوئی نہیں۔ اچانک اکبر دے بابے جھک کے ݙٹھا ہے، عباس دے ݙو کٹے ہوئے بازو ہن۔ کہیں ویلے سڄے پیر تے آ لڳدے ہن، کہیں ویلے۔ کر ماتم، تیرے مذہب وچ ماتم جائز۔ نوکر ہاں، نوکر ہاں بابا، کہیں ویلے سڄے پیر تے آ لڳدے ہن، کہیں ویلے کھٻے پیر تے۔ آہدے مولا دھی توں معافی گھنا ݙیویں، میں پاݨی نہ۔ بھلا ہووے، بھلا ہووے بابا، نوکر ہاں بابا، مقتل دیاں کتاباں پڑھ کے ݙیکھ۔ بھرا دی لاش تے آ ٻیٹھا ہے، کہیں شہید دے لاہوݨ تے حسین نوحہ نہیں پڑھیا۔ ایݙا مظلوم ہئی عباس، عباس دی لاش تے آ کے حسین کہیں ویلے بھرا دو ݙیہدا ہے، وت بھیݨی دے خیام دو ݙیہدا ہے۔ حسین اتھائیں ہک نوحہ پڑھے، الیوم نامت اعیننا بک لم تنم السعادۃ سحرنا وعز منامہا۔ حسین آہدے عباس، اکھ والیا، جیڑھیاں مستوراں تیݙے پارے تے سمدیاں ہن، ہݨ نہ میݙیاں دھیاں سمن۔ سیداں دے شامیاں دے گھر۔ صدقے، صدقے، مجال ہے، مجال ہے بابا۔ نوکر ہاں بابا، نوکر ہاں، سارے رلو، نوکر ہاں، ہر عزادار دا نوکر ہاں، عباس اقبال۔ جیڑھیاں مستوراں تیݙے پہرے تے سمدیاں ہن، ہݨ نہ میݙیاں دھیاں سمݨ، نہ میݙیاں بھیݨاں کوں نندر آوݨی ہے۔ شامیاں دے ݙر لہہ ڳئے۔ حسین آہدے عباس اقبال، تیݙی لاش خیمے گھن وینداں۔ او جوانو، لاش خیمے نیوݨ دا ناں، میں فضل دا بابا تڑپے۔ اکبر دے بابے دو ݙیکھ کے آہدے، میݙی لاش نہ چا، او میں اکبر نہیں تے عباس نے رو الوایا، میں ݙیہدا ریہا جیویں ٹیک تے تلیا، او تساں اوکھا اکبر چایا۔ غازی آہدے تہاݙے ڳل وچ اکبر ہے بھئی پایا، او تہاݙا پتر ہی ساتھ نبھایا، میݙی ہے مجبوری میݙے۔ نوکر ہاں، نوکر ہاں بابا، آخری ویݨ، زندگی دا پتہ کوئی نہیں، کیڑھے موڑ تے مک ونڄے۔ ممبر دی عظمت دی قسم ہے، عباس آہدے میݙی لاش خیمے نہ گھن ونڄ۔ حسین آہدے عباس، وجہ کیڑھی ہے، مجبوری کیڑھی ہے؟ غازی آہدے انی مستحی من ابنۃ المعصومہ۔ غازی آہدے میݙی ہکا مجبوری ہے، میکوں تیݙی دھی توں شرم آندی ہے، جیڑھی مشک پوا کے آہدی ہئی جلدی آویں، ٻال تسے کھڑن، جیڑھے ہتھ اللہ ماتم واسطے بݨائے نا۔ سوال کرو وسیم، اتھاں تاں اے روایت ہے، جݙاں 11 محرم دی دیگر قافلہ عباس دی لاش دے نالوں گزرا ہے، سارے پردے داراں دے آوݨ تے عباس دی لاش سدھی رہی ہے۔ جیلے حسین دی دھی کوں آندا ݙٹھا ہے، شرم توں لاش کروٹ بدل ڳئی ہے۔ ٻچی آہدی ہے، چاچا منہ نہ لکا، میں شام ٹری وینداں۔ نوکر ہاں، نوکر ہاں بابا، چاچا منہ نہ لکا، میں پاݨی نہ منگدی ہاں۔ او جوان، ہر پردہ دار منہ تے ماتم کیتا ہے، رو کے آہدی ہے، چاچا، 28 رجب دی دیگر دھیاں علی دیاں، نوہاں علی دیاں تیݙے آسرے تے وطن توں ٹریاں نا، توں جو لہہ ڳئیں، ہݨ ساکوں ݙسے آ کیویں ٻولݨے نال شرع یا زہرا، او کیویں ٻولݨے نال شرابیاں دے، اوویں ٻول کے آپ ݙکھا چاچا۔ آخری ویݨ ایہو جیہا کیتے، اللہ دا عرش ہلݨ لڳ ڳیا ہے۔ رو کے آہدی ہے، چاچا، چار دفعہ سݙامی، جواب